Selamun Aleyküm avanu. Maxwas diyorum ki vara peyvin emiş ku hatin ku deraqeni buhara zarokan de lewra nêzîkî sal û nîvekê dest boşane kirî bi rastî xuta me dest pê kirî me nezanî çawa bimeşe qadekem tu hayûyê nizano û haya me jêtuneyê lewra Mîrza zor dida me got ez dixwazim vîdeo bikişînim bavêjim YouTubeê lêberê bela qadek sînorê wê ne diyar û ne bin hîmaya me re de pişta me re ji ber wê qadê nerast e lêberê ji ber vê sedemê jî me xwast bin hîmaya de bin çavdêriya me de be me xwast em pevre bikişîne bi vî havê me dest bi weşanê kirê lêberê Mîrza dixwast bi Tirkî biçima dixwast ewlî ji ber ku him zimanî wî nêzîkî Tirkî ji ber ku jî der û dor giş Tirkiyê bi wê hişmendiyekî dimeşiya lêberê vay heft sale ez û Mîrza bi kurmancî dixwînin çima em kurmancî dixwînin ji ber ku şertê em tê de bi zor û zehmetê ji bo ziman hînbûnê ziman elimandinê ji xwe der û dor jî mixabin were ye ji bo wî çawa Mîrza bi tîpê latînî dest bi xwendinê kir bi Tirkî me tîpên Kurdî jî dabir me got bira vana jî beelim û vî havî em dest xwendinê bike bira tê bigêjî piştî wê rojê û heta îro hema me bibêje her ro belkî kêmanî tê de hebe lêbelê nizanim hema me her ro me kurmancî xwendiye piştre me bi Meryemê dest pê kirê Meryemê jî vay 3 sal ew jî bi kurmancî dixwîne fêm dike jî lêbelê bi pratîkê de ji xwe ber hinkî ew zehmetiya me kêmasiya me heye lewra der û dor hema tu vê ji xêndî me pir kêm e kurmancî pê peyvê ew der û dora me pir kêm yanî bela ku Mîrza xwast têke vê qada YouTubeê û dixwast tuna bike me jî alîkarî piştgirî daye me got kan pevre çê bike lêbelê bira kurmancî be fêda me ji me re çê bibe piştî me dît ki fêda me ji me re çê dibe me xwast îja min kî geş bike baş bike bira fêda me ji der û dorê re çêve bira ew jî bi tesîra wan çê bibe li ser wan çê bibe ew jî bielimin me çawa dest pê kirî bi rastî hîn jî ji xwe gelek amatör û lêbelê sal nûvek berê pir amatör û me got em ê bikişînin bira bavê YouTubeê bira ew çîka wana zaroka bira ew tatmîn bibe yanî dilê wan tê kevcî vay me tiştekire lêbelê piştre me got xwest tiştina lê zêde bike û me tiştin lê zêde kir jî ji wê rojê heta îro me zû gotinok lêhatinok gotinên pêşiya navên Xwedê Teala Esmaül Husna çîrok helbest belkî kurtefîlm lîstik me gelek cure vîdeo kişandin û ez bawerim ê herî pir hatî temaşekirin jî kurtefîlm û lîstikin lewra ji bo tiştî bê temaşekirin mêzekirin lazım ya kelecan tê de bin hêjan tê de bin yan ew wê qadê re eleqedar bi bala wî bikişîne ya jî bala wî bikişîne ser wê meselê û bi wê meselê ve girî bide heke ne were be tu rast rast derdikeve tişkî dixwîne pir bala kesî nakişîne yan jî ji bo tu vê vîdeoyê wê çikê girê bide lazım e pişt wê de fragman ya jî em vê jî efekt ya jî müzikinin bi qalîte tê de bikî bala insana bikişîne û wan bûr ve girê bide heke ne were be nayê temaşekirin ji ber wê jî bela dawiya kurtefîlma ne diyar e ka ber ku de here wir de meraqeke bala insana dikişîne heyecanek kelecaneke kêf e yan jî lîstik ew jî bela encama wê netîca wê ne diyar e kelecanek tê de bala zaroka bala mezina dikişîne ji ber wê em fêm dikin kurtefîlm û lîstik bêtir tê temaşekirin tu rast rast derdikeve tişkî dixwîne eger tişkî ne zêde bi qalîte be o kayê me got müzîkek tê tune be efektek tê de tune be dîmenek manzerek tê tune be pir nayê temaşekirin em haya me ji vê hayê lêbelê ji ber ku tiştê îmkanê distê me de kêm û kesî alîkariya me bike jî hindikê em tê nagêjin ya jî em ber nagêjî lêbelê gorî me sal û nûvekê de em cîkî hatine cîkî pir xweş gorî qeweta me hêza me pêş diçûne
لورا روجي أولي مش خيندي أو فيديويا مش دركي بقرو باف يوتيوب و جيج مرة بسكريكا وما نزايم مويا قاديدة نبوا هيبو نزانبو حتى روجي أولي وشخو بالا وجه كشان دبن فيديو ما أولي بتلفوني هاتو كشان بشرة مع الكاميرا استنده ما قوم هم كم بلا تشكي خوش بهم جبو زارو كا خوشيك پیش روز جوان رو به همه بیرانی نک خاطره او جوان خوش برا تماشاش دکه بالا ماج بشی کیفا و جیبی لیبلی امزانن قاریته ماجی گین گلکی کیمه سازه ام و هاود خوازه و ویژن جدی حتی درکم ورن یعنی ام بحثاوی دکن ایرو چاویه ما گلکش درباس کری لیبلی گلکش تیجی ام ما درباس نکری ام کام سرکتن چما لورا هاوی می تکنیک پرکیم نخورده مثلا کامرمانم کی ما پیش تبویاجی ما جیب دم ما منظره زفکه خوشی زفکه او چیکار پرکیمش جوار کو خانم دکشینه نه قاداویجی نه آلاناویجی لیبلی جم خوشتی دکشین لیبلی نه آلاناوی نه قاداوی او جی گوریش تیویتی دکن لیبلی یکی کامرمان به کاری وی اوه هلبته وی پر جدا به پیتر خوشته درکم ویجی زانن آدو دا پشتی مکشان پیف هاوی تکنیکم پشتیرا داویج bilgisayarı kompüteriyen jin telefoni هاوی تکنیکی دنگی و پاکش بکه افکتاتی خی نویسا لیزیده بکه کاکیجا نویسا خوشه کیجا نخوشه کو زیده کو کیمه ev jî giş li ser milê min e. Ji ber ku ew jî ser milê min e, wextek min a profesê de distîne, ew jî hinkî me dibetilîne. Ev jî qadek e, yanî havê teknîkî ji xwe qada gelek beşaye. Mesela vê jî yek bi deng re dişore, yek bi ronayiya wê, bi dengê wê, ya jî em vê jî manzera wê, nivîsa wê, efektê wê, hev vana giş bi yekî ve alaqadarî. Yanî yek tenê jî nikan bi vêya bigêjî, belkî bi vir de deh bişoğle, deh insanî cuda lê bişoğle jî belkî întekû lê em karî piyal ser milê me ye em vêya pêktîne ew jî kêmasiya de dixwalê em wê jî fêm dikin lêbelê em belkî zanibin em ê hinek tişta çawa serrast bikin lêbelê ji ber ku na alana min û ser tiştekî jî nikan bi roja ser bisekinim ew jî serrast nabe bi rastî lêbelê em bawerin jî roj bi roj belkî hinek alîkariya me bike belkî pêş de bibin ew xweştir biviyan jî em jî gorî rojê berê em çawa zanin pêş de çûyî belkî mehek dinê salek dinê em hîn pêştertir here em hêviyayê jî ew ê pêş de here lêbelê ji bo em pêş de here jî lazim e alîkariya piştgiriya temaşevana yan jî alîkariya we divê pêwîstin çima alîkariya we pêwîst e lewra xwe temaşe nehate kirin kesî lê temaşe nekira belkî me jî hema werê bavê te ê werê hema li ji telefonê bikişan da bavê te lêbelê me werê nekim belê însan kêfa wan jî rast tişkî cuda ye der û dora me jî hez kirin bala wan jî kişand e tişkî cuda ye û bi zimanê wan e û bela tişkî vî rengî der û dora wan jî belkî zêdetir tune bû spasî û dilxweşî jî ji me re şandin yanî got tişkî baş e xweş e kêfa wan jî hate lêbelê li gel vê jî em eger em zanî ew piştgirî were û ew xurt bive ev kanala em ê hîn jî tiştê baş bike belkî em bidin havê teknîk bidiyekî ew pêş de bive em ê bikişîne em bidin wî lêbelê ev îmkanê me bi rastî jî tune yî vê gavê lêbelê gorî ji temaşevana gorî aboneya temaşe çawa ye zinkî ser vê biseke nexerabe mesela îro çi xwast abonê me ye me jî heşt derbas kirî belkî ji sedî heşt deh rojekê de ew vîdeo hinkî bala wan bikişîn tê temaşe ji xwe gelek qenal wî havî yanî kes ji sed aboneyî sed aboneyî temaşe nakin yani em jî milyonek abonê wan hebe milyonek temaşe nakin ji sedî deh pênc sêyê gorî vîdeoya gorî cûreyên vîdeoya diguherin haya me ji wê jî heye lêbelê em gorî me gorî aboneyê me nexerabe lêbelê
اوی چه زیده به اف آلیکاریا و دستگاه زیده به اگر اون جیلی بنر و اونکی تماشا یا و زیده به اون جی پیش نیاز خرکی بکن خرکی بویژنش حوالی خون در و دوری خون و قناه گویاوی هیه اره نه پروفسیونل آماتور گلک آماتور لیبری به پشکریا و چیده به یعنی ایرو براستی پری ولی بچه و طوالش وار زحمت یا اون تکینه بلکه هر ویدیویش اون تماشا نکن یعنی نمجبوری جارنا نابره اون تماشا بکن اوشی جمعه بس یعنی یا جمعه ویژه حوالی کی دلی ولی و بویه دوسته کی وی هوگره کی وی اون کانو پیشکشی بکنی قناه کویاویه و جیبو ویاویجی پشکریا وزیده اما دلخوش بده که خوش بده اوی رو پیف چاوه ام دخوازن ویا پیش تبون و امزانه چه جوره ویدیو بهتر تی تماشا کردن ام ویجی دبینه ام کانه ام بکشینه ام نکانه بن ام بلکی پشکریش و بسینه ام چاوج و بسینه اگر ونجی ویدیو خوشک مکانه بکشینن ام چاو بکشینن قلیتا و اینکی زیده به جبرکیش مزیده تر به جبرکو آماتور بلکه پروفسیونل به بلکه وجه آماتور به جبرکو خانه مجی نزیده پروفسیونله خوش به گوری مدلی ما به امکان بوشینن لیبری یک جی گرک ویدیوی و جمع شانده به درک دین نات بوشاندن لورا بالا وجه کشانده به ما تو ویدیو جدر که نستن دی و ما قناه خو لقناه خو بار نکری و نوشاندیه ما خو کشاندیه بسدی نود پنج یا یک دو جی حواله کی کشاندی ویج مرشاندی درک دینی ناتی وشاندی مش خو وشاندی مش ایزن دستور خواستیه صاحب دستور جدایی ما وشاندیه هکه ویجی کانه به یان ویجی قابلیت کوه یتنک و دنگ به وکاوی ورزش سپور به ژیمناستیک به وقما گوم کانه کوتا فیلم کی وکاوی ویجی حنکه کی کیف خوشی کی سکچه کی ونه تشکی و کورتاسی ویجی بشین و جمع بشین های مجه چیه و درک جی نات وشاندن ام دخوازه بوشینه براسی مش حواله کی دارجی ما داخواست کری ای دنگی وانم کانه به ام ویجی خوش بکشینن سترانا الهیا اجمالا بشینم جیل بار بکن و برا خیراوان تکفی قنالی بلکه به خیراوان جی به وی هاوین کی بلا زیده ترفه اوید ام چه آویجن هنک تشت بلا انسان هنکی دیو جی دوجنقه نویده بیجه مثلا چه آوا ایرو هر ویدیوی ما لگل کو سیاست تونیجی یا جی بلکی تشکی نچیتی تونیجی لبر کو نل سر زمانی وانه نه هشی وانه جی نگرتیه بلکی ناخوازه مثلا ویجه پلاتفورم خود جواکی ده پار بکن اما حساسیت وانجی براسی جی ندبینی جبر کو چاوا از هر ویدیو یا سر قنالا خو یانجی همیشه روشا خود دروما خو یا واتساپ یانجی همیشه توییتر خود یانجی فیسبوک خود پار بناکم او جی ممکن ویا پار بکن لیبلی هم وید خوازن یعنی ای و ناس کن هل بتنه ای وی قادر على قدر هي هل بتنه ای و زانب کی ماسی آماده دی لیبلی تشکی وری زانب نویلی تماشا بکن اوی فیدا ولی چی هل بتنه اونها وانا دفکی جی بویجاج مساج کی خصوصی تایبه جی بشینن ویاوجی او چی بکن به دستک و آلیکاریا ما بکن ویاج دلخوشن یعنی امنا بیجن برا سدیست وقت ما بفکر وقت ما بکش جبر کو نتشکی راست جی اجی سدیست وقت کسی نافکرم و ناکم یعنی جبر کو بمليون بتريليون ویدیو لجواکی ده مدیا جواکی ده اجی پار بناکم نبیس ای دلیم دخواست ای اسکانم مسپار بدکم آدوجی از خوازم ویشم اگر وا بالا و دکشینه و نری زاروکی خوب بده نخواستم وا قنالا زاروکایه نری زاروک آبده و زاروک ویا بی گریدان هنگی شماندیاوان بی سر ویا و هیا واجی چیه یعنی وی شوربه ده خویا مهبه و تاثیرک ارینی خوش لسر زاروکا بکن براسی می پرکیف خوش بوه ممکنه ویا زاروکا ویدیو بشینج مرجع بشینن هم اگر دستورا و هم امکان پارو بکن باشینن هیویا بجوا ون پشکریا به قنالی بکن آلیکاریا بکن و جدر و دورا خود بویجن
تاکو برای قنال جین کی پیش داره بلکه فایده ولی انسان بی برای چنین نبیره و حتی ایرو شخوی به یوتیوب را لقداره زانک وی حکمی وی چکی تو برای نای قصش کردن لورا 10,000 abone وان هی و بلکه 10,000 ساعت هاتو تماشا کنی جی بلکه خوشکی پرجه قصش نکردم جبو ویاوجی مخصوص ویاوجی برای چکی نبیره و لیبری قسمت اما ام جبو اولا خوش بو زمان خون کی تشکی بکن پیش ببه عدواجی لازم هشی مرل سروی کاری به اگر هشی مرل سروی کاری به نامشه لورا چاوا استاد دبیجه دزوستانه که در فرتونه گراب به لازمه مرد تاقی بچوک جی مالی تبه پاچکا وان تخبور به تاقی بگیرش بو اندر زیده نجمده گرم بمینه ایرو نتاق گلک دیوار الوشانه خرابونه همجی رخی غلام دینی ما و همجی رخی زمانی ما و لورا ایرو هر قاعده ایریش غلام جدی کرن و ایریش به زمانی ما لسر زمانی ما جیه لازم ام قلیل هر دادر که ولو کو ام تیکرن یعنی حیاتا مجی به مسئله ده لازم ام سر بسکنه از چی ما بیاد بیجیم برای اینکه زیده مرا هنگ تاجی نکه پروبلم نترسه لورا هشی مرا سر چه به او تی بیرا مرا او تی خونا مرا از خوازه بیجی ببیجیم جبو مثلا ما علاقه داره خدای خیر بکن ما خونا دیته خود تعزیه ما بو رحمه خدای لبه تعزیه ما جی خلاص بو ما خونا دید مدید تعزیه ما هیه شونک ما هیه و انسان دهروتی هنک وان ناس ناکی وفات کری رحمت کری ناس ناکه و بلکه همچه هنکا ناس ناکه لسر بی ملی نلی گنگشی پروبلمک چه بویه برا محبات یا جی گل یا جی انسانی ما جفت دور کتی کس خوشکی کسی ناس ناکه بشره هنکا چکی وری آوید هولی میدانه گوته امی ویدیو بکشینن برای هر کس خون بدن از کرن او خو به مالباتی و گریدان خو اشکره بکنم کوه دیگه جه مالباتی جه مالباتی پیشره وره گو هنگی شیرمجی چواد مگو لازمه جه کرمانجی بکشین مگو هر کس یعنی بلا گوهی مصر کرمانجی مگو همجی کردی کرمانجی بکشینن دوره از خود بیجم یا از همه هنه که لهمبر را ویا ما جبو فهم کرنه ام فيها دشين بو انسان عبد ناس بكي خطا نفهم كرين نحو جام بكشينه مجي غوازي بقى بدا زيا لازم امثال زمان جبي سكن انسان هنكي البته يفهم بكي اسنكي كتبهم وي تاطولي يعني كا وي چوا بك شادين دخونه دجي هنكي او مجادله مرابو اشوا چما بياد بيجم لورا حساسيته مثلا چه او تي شي مره او تي خونا مره جبو بياوجي خونك ما خيالك ما هي اف زمانه نمره والقاده خو لحياتي بمني ليرو بازار لبدبستاني لسوقي اف زمان تونه يجبرو فياجي برمرني وداره ام خدي لي درنك بكس لي خدي درنك ام الاولا خدي درنك كز الاولا مر خدي درنك بديني مر خدي درنك جبو بياوي حوجي مهردو ياجي بباريزن ولسر بسكنن داخوازم از جوا اوه هنجی خودی وی قنالی در کبن و وا هر دو نرخانه جوا ما گرینگه وا دیر نرخانه هنجی لی خودی در کبن در دورا خوب بیجن و برای وا قنالا بگیج در کی ما بس ما ارمان جمع اوه ما خواست بیا بین زمان حتی ویدیو کدنی امانتی خدا بن